मकसूद नवेद डॉक्टर नवेद साहब के एजाज में उन्हें मरहूम कहते हुए मेरा कलीजा मुंह नवेद दिन जुराई सी असम पांत गमसुन पहाड़ वे साओ हरियक सन अशमन अशन सुन तूफान वे साओ आज जो गमस मन जुटबत सारा ही कुकुल परस्तान خون سن آش سم آس پاول تے سارا ہند تے مسلمان نوے دن رہت تھی ناقابل تلافی نقصان آسن کی بیمارن سن علاج کرتے کرتے کین پن انجان قربان اس نش دیر کن کر تطمان ہند تے مسلمان آمن بیا بانگن من ملن یون ہمدرد مہربان نوے دن جو ہے دویا ڈاکٹر بیم ایس تیس شو گریب پربل رحم دن ما ایس بیمارن پنج چندس کیڑ کیر دوائی کی چھ ربی ما دیو اور گھر بیمار سن خدمت کی چھ تیار ما ایس ہر ضرورت من سن مدد کرتا تو روپے گیڑ کر پنج چندس اللہ عزو جل کرشو عطا یہ انسادت پنج خاص بندس پنج سر شید گر ہر یک کل قدم دھوتے ایس پنج پنج ویگن من مکائے بہتے ایس ان اوما حق میں پنج پوترن گھٹا نسکر بول دھٹا ینوب ڈاکٹر نوید بات ہوتے ہیں تو کنیر مشروع بس کرتے آتو سرن آت رٹ سانگ زلتے گو سے دوار پھر گو آسن انگٹ یاد پیون تین ملاقات وقت سن نرم زبان کو شبھانی چہرہ تیرا تو گلاب پھول زن شکل نورانی سچ عمر منز تی آتا یتا چاہنے والا پرستار بنیو لمت اصل ما خبر ہے تی ترے کے نشگ سوز این وقت جوانی بشیر چپر امید بیمارن لاچارن سن عشق سن در آئی گا انشاءاللہ نوید بشیر جنت فردوس من جائی دو رب دو جائی خدا رب دو جائی